السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا شارا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ویندے پئے ہیں اݙے تے قلفہ کھاوݨ۔ قلفہ امب سم کڈھاوݨی ہے سنگت۔ تے ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ باقی ماحول تہاکوں چیک کروے۔ سنگت، فیکٹری دے وچوں نکل آئے، ویندے پئے اݙے تے امب کھاوݨ۔ اڄ ابھی ودا ٹرائی ہے، موٹر سائیکل کھڑی وی آئی، ݙو موٹر سائیکل کھڑے ہیں۔ ہاں، بھئی پیدل ڄلدے ہیں۔ نہیں بھائی، پیدل ڄلدے۔ میں کہ بات چل بات، اللہ خیر کرے۔ واہ، ٹریا ڄل، ہمت لا۔ اور تے ݙیکھ۔ کیویں بات ہے؟ چل بݨدی پئی ہے۔ حالی تاں ادھا سفر کونی تھیا۔ کھاوݨا کیا؟ قلفہ امب۔ پتے ہن۔ کیڑھی شے کھاویں؟ امب نہیں سے کھاوے، اڄ بھی۔ میں تاں ربڑی پینی۔ یہ تے ڄل کے ماحول کیا پڑ گئے۔ اݙے تے ڄل کے ماحول لیتے ہیں سنگت، ڄل کے نا ربڑی ݙودھ پیندے پئے۔ ایویں نا؟ کیا پتہ حبیب جوس پلا رہے ہیں اندر۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ حبیب تے ڈیپینڈ تھیوݨا بھی، حبیب کیا؟ اللہ معافی ݙیوے، اتنا دے ٹرائی ودے وے تساں۔ اے حبی مسات ساکوں گھدی ویندے امب کھاوݨ، راتی 9 وڄے the time ہے سائیں۔ ڄلو بھائی امب کھاؤ۔ حبیب آئے تاں امب تیرا منہ ݙٹھے تے باقی تساں پراتا امب ݙکھائن پئی ہن کینجھے۔ ہک ادھر امب گھدے 3 کلو۔ سمجھ تساں پائے رہے 100 روپے کلو والے۔ پولے ہی میں یا ہونا پر نہ کہیں کھاوݨ کھٹے۔ لگے کھٹے تراٹ۔ سنگت، اݙے دے نیڑے اپڑے ہیں۔ ہک پمپ ہے، پٹرول پمپ ہے، مین روڈ۔ ہݨ وت اݙے کݙے؟ چوک چ آ ڳئے۔ کݙے ڄلدے پئے ہیں؟ جوس والے کھڑے نے۔ ہݨ جوس پلیندے پئے وے یا؟ جوس والے کھڑے نے، دیکھو۔ جوس ہی پی کے میں کو تے والا جوس ہے۔ مین اݙے تے جوس ہے۔ ڄلدے پئے مین اݙے تے۔ اڄݨ سفر کوڑ پئے۔ اچھا سفر تے۔ رات 1 بجے ڈیوٹی کرنی ہے۔ پیدل ٹرا رکھے نے بھئی، موٹر سائیکل تے ڄلوں آرام نال، ݙو موٹر سائیکل چکݨے آ۔ ہونڈا کھڑا ہے، سی ڈی کھڑا ہے۔ اڳے پیدل ماحول چیک کرے نے، ایویں نا؟ صحیح ہے یار، واہ، واہ۔ واہ چلی کھڑی ہے تے ہے ہݨ لتیں درد ہے۔ دل ہی میں آہدے سائیں سام تھی وہ۔ استاد کولوں ریٹ پچھی ڄلوں؟ پچھ ابھی بھائی۔ پچھ ہاں۔ ہاں استاد، امب ہے نا؟ کیا ریٹ ہے؟ 200 روپے کلو۔ اور دکھا ایک دم۔ کیلا۔ کیلا 150 بھی ہے، 200 بھی ہے۔ یار، یہ مہنگا ہے۔ یہ ہݨ 200 والا کیڑھا ہے؟ یہ 200 والا ہے۔ اچھا۔ چلو اڳلی ریڑھی تے ڄلدے۔ سنگت، مین چوک پہنچ آئے ہیں۔ بیکری ہے سر۔ ہݨ قلفہ کھاندے پئے وے۔ سنگت، کھاندے پئے قلفہ، قلفہ کھا کے ول تہاکوں ماحول چیک کرے۔ مین چوک۔ سنگت، قلفہ لڳ ڳئے جوان کوں۔ اڄ ہے چس کہیں نہیں لڳدی۔ اینڈ ہے نا، آخر تے آئے ہیں۔ یہ تو چھوہر کوں زوم کر یار، جدا قلفہ لئی بیٹھے تو۔ او نہ، چھوڑ۔ یہ نہیں کھڑا ہے۔ قلفہ کھا کے ملنے والا۔ اڳلی ویڈیو۔ کیویں مزہ آئے قلفے دا؟ آخری سب ٹھیک ہے۔ کھٹا ہئی؟ کھٹا گھٹ ہے۔ مٹھا گھٹ ہئی نا؟ ٹھنڈا نہیں۔ چینی وی گھٹ ہئی، ایویں نہیں؟ چینی وی گھٹ ہئی۔ چھوہر مائنڈ کر کے۔ واپس فیکٹری۔ سنگت، قلفہ کھا کے ہݨ آئے بیٹھے سم کڈھاوݨ۔ زونگ سم فری۔ سم تاں کڈھا گھدی سم، ڄلوں۔ تیں کڈھاوݨی ہے۔ او کیا ہے؟ سنگت قلفہ کھا کے سم کڈھا کے تے سم کڈھا کے تے ویندے پئے ہیں واپس ہݨ۔ ہݨ مارکا تے بھئی ہݨ رکشہ کراؤں۔ بابا پیدل ویسوں ہݨ۔ یار کشے گھن گھنو۔ پنڈ گھن گھنو، کتھے پنڈ؟ سنگت ریڑھی توں گھندے پئے ہیں پنڈ۔ سنگت حبی مسات گھندا پئے کھجور۔ کھجور ساکوں چیک کرو۔ قلفے دے نان پورے تھیندے نا۔ کہ 100 دی کتنی ہے؟ پا، ہک پا 100۔ 100 روپے پیا، 400 روپے کلو۔ ایویں نہ چا یار۔ خان بھڑ ویسی۔ ڳالھ ہی نہ کاٹی تو ویڈیو میں بݨا رکھݨا۔ میں کہا کھجور گھن کے تے ویندے پئے واپس فیکٹری۔ رستے جو گپ شپ لیندے ڄلسوں، حبی مسات دا ماحول تہاکوں چیک کرویندے ڄلسوں۔ اے ہݨ ہک پا کیتی ہے، اے پوری تھیندی ہے۔ چلو ٹھیک ہے، ول ڄلو، پیسے ݙتے وے۔ سنگت رات the time ہے، پورے ودے رات ٹھیک ہے۔ ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو سنگت، سپورٹ کریسو۔ ٹائم ݙکھا چا سنگت کیا تھی؟ 9 وڄ کے 36 منٹ۔ اساں راتیں ٹرے ودے ہیں ولاگ بݨاوݨ تے مسات کولوں قلفہ کھاوݨے، قلفہ کھاتے تے ویندے پئے ہیں واپس۔ فیکٹری پہنچ آئے، ماحول چیک کیتے تے قلفہ کھاتے تے سم کڈھاوݨی، سم کڈھائی سے تے باقی سنگت جیڑھے نا ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ باقی ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ باقی ساݙے نال دے جیڑھے نا عوام ادھی نندر کیتی پئی، 11 وڄ ڳئے تے سمجھے پئے مارکا، ملسوں اڳلی ویڈیو۔